أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آئے ہم آج کے سبق میں قرآن مجید پارہ نمبر 3 سورۃ آل عمران کی آیت نمبر 36 کی مشق کرتے ہیں۔ فَلَمَّا وَضَعَتْهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنثَىٰ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعَتْ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ فَلَمَّا وَضَعَتْهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنثَىٰ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعَتْ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ فا زبر فا لام زبر میم لام فلم میم زبر الف ما فلم ما واو زبر وا ضاد زبر ضا وضع عین زبر تا عد وضعت ہا زبر الف ہا وضعتها قاف زبر الف قا لام زبر تا لت قالت را زبر با رب با زیر بی ربی الف زیر نون ان نون زیر یعنی انی واو زبر وا ضاد زبر عین ضع وضعتا پشتو وضعتها زبر الف ہا وضعتها الف پیش نون انثا کر زبر ثا انثا واو زبر لام واللام کر زبر لا واللہ پیشو واللہ الف زبر عین اعلم زبر لا اعلم پیشمو اعلم با زر بی میم زبر الف ما بما وا زبر وا ضاد زبر ضا وضا عین زبر تا عد بما وضعت واو زبر وا لام زبر یا لئی ولی سین زبر دال صد ولی صد دال زبر دا کاف زبر کا را پیشرو ولی صد ذکرو کاف زبر لام کل الف پیش نون ان کل اون ثا کھڑ زبر ثا کل اونثا واو زبر والف زیر نون ان و ان نون زیر یعنی و انی سین زبر میم سم میم زبر یا میں سمیتا پشتو سمیتوها زبر الفا سمیتوها میم زبر را مر یا زبر یا مریم میم زبر ما مریم واو زبر والف زیر نون ان و ان نون زیر یعنی و انی عین پیش او عین زیر یا عی اعید دال پیش ذو اعیذها زبر الف ہا اعیذها با زیر بی کاف زبر کا بکا واو زبر یا ذال پیش را ذر و ذر را زیر یاری و ذری یا زبر یا و ذریتا زبر تا ہا زبر الف ہا و ذریتها میم زیر می نون زبر شین نش من الشین زبر یا شی من الشی طا کر زبر طا من الشیطان نون زیر را نر من الشیطان را زبر را جیم زیر یا جی رجی میم زیر می من الشیطان الرجیم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها
وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. آئے اس آیت کی ہم تلاوت کرتے ہیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।